پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرماء. صلوة و سلام جي برڪت جي صدقي بانيان محفل جي ايمان رزق روزيء ۾ برڪت عطا فرماء. يا اله العالمين هن پروگرام ۾ جنهن به جهڙو نموني سان حصو ورتو آ ان جي ايمان رزق روزيء ۾ برڪت عطا فرماء. يا الله پنهنجي حبيب عليه الصلوة والسلام جي محفل جي صدقي محبوب جي شان جي صدقي محبوب عليه الصلوة والسلام جي نعت شريف جي صدقي. نالو ڇا آهي؟ فرحان علي جيڪو جنهن جو اڄ هي ٻارهو ٿيو آ يا الله هي سمورو جو سمورو ثواب ان جي روح مبارڪ تي پيش ڪيون ٿا قبول و منظور فرما منهنجا مولا ان جا درجات بلند فرما يا اله العالمين جيڪا جماعت اوري پري کان آئي تنهن کي وک وک جو اجر عظيم عطا فرما منهنجا الله جيڪي آيا انهن جو خير فرما جيڪي نه آيا انهن جو به خير فرما حضرت پير سائين روضي ڌڻي جي فيض کي قيامت تائين ساري جاري فرما حضرت پير سائين شڪل ڌڻي جي قبر جي مٿو يا الله ڪروڙين رحمتون نازل فرما پيسن جا درجات بلند فرما يا اله العالمين حضرت موجوده پيسائي سردار جو خير پيسائي جي حياتي بخشڻ جو خير پيسائي جي آل اقبال جو خير فرما پيسائي کي ڪامل صحت عطا فرما پيسائي جو سايو تا دير اسان جي مٿو قائم دائم فرما يا اله العالمين حضرت قبله سائين شير مصطفيٰ جي قبر شريف جي مٿو رحمتون ۽ برڪتون نازل فرما يا اله العالمين جماعت ۾ جيڪي بيمار آهن تن کي شفاء ڪلي عطا فرما قرضدار انهن جا قرض معاف فرما اي منهنجا الله بي اولادن کي نيڪ نرينا صالح اولاد عطا فرما جنهن به هن پروگرام ۾ جهڙي نموني سان حصو ورتو آ دانو دانو داخل ڪيو ان جي ايمان رزق روزي ۾ برڪت عطا فرما يا الله اسان کي پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرما منهنجا الله اسان کي حلال روزي ڪمائڻ جي توفيق عطا فرما حلال کائڻ جي توفيق عطا فرما پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرما ڪلام پاڪ جي تلاوت جو شوق پيدا فرما ڪلام پاڪ جي پڙهڻ پڙهائڻ سمجهڻ جي توفيق عطا فرما يا الله محبوب جو سچي پڪي محبت نصيب فرما يا الله اي رسول الله جي جنهن خوشي ڪئي آ ان کي دين ۽ دنيا جون خوشيون نصيب فرما يا اله العالمين اسان کي اهل سنت و جماعت جو عقيدو نصيب ڪر انهي عقيدي تي جيارجان انهي عقيدي تي مارجان قيامت جي ڏهاڙي انهي عقيدي وارن سان گڏ اٿارجان ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا.